السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اساں ہیں ٹائم اے کھڑے سے استاد شاکر۔ یس۔ استاد شاکر درزی کنوں۔ کیا ہی بات ہے، فل ماحول ہے جی۔ استاد شاکر، استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ شکر اللہ۔ خیر صلا، شکر ہے۔ اور وی آئی پی کپڑے سیندے، کیا ہی بات ہے، فل ماحول اچ ٻہوں ہی اچھے ٹیلر ہن، ترے چار مشیناں لاتھین تھیاں ݙوں، فل ماحول اچ ہے۔ اور اے جنوبی باوڑا دے وچ ماشاءاللہ انہاں دی دکان ہے، شاگرد ماشاءاللہ خرچہ چپکیندے کھڑن۔ کیا ہی بات ہے، میں تاں انہیں کول کپڑے سوائم، فین تھی ڳیا انہیں دا۔ ماشاءاللہ ٻہوں ہی اچھے آدمی ہن۔ ٻیا استاد جی ٹھیک ہے وے؟ شکر اللہ پاک دا۔ ماشاءاللہ کم شم صحیح لڳا پئے؟ بہترین۔ فٹ فاٹ ہے وے؟ پہلوان تساں ٹھیک ہے وے؟ شکر اللہ پاک۔ خیر صلا ہے؟ سبزی دی کیا صورت حال ہے؟ کہ ڄمدی پئی ہے؟ اچھا، پاݨی شاݨی لڳدا پیا؟ پاݨی شاݨی لڳدا پیا، محنت محنت تھیندی پئی ہے۔ اچھا، واہ بھئی، شاپر اڄ لڳے کھڑن، میں آکھے کاکا میرے کول محنت کیتی پئے۔ جی، شاپر تے لڳے کھڑن، کال شاپر تلے لائے سے، اتے لائے سے۔ اچھا۔ لکھ روپیہ لڳ ڳئے۔ لکھ روپیہ لڳ ڳئے؟ اللہ سئیں تہاکوں ہیندے اچ برکت پیسی، اللہ کرے تساں 5 لکھ کماسو۔ تے ٻیا تساں ٹھیک ہے پہلوان، فٹ ہے وے؟ جی ہاں۔ اڄ کل کیا تھیندا پئے؟ میں لوفر داری ہے۔ اچھا، ولے؟ ولے۔ ٹھیک، ٹھیک۔ واہ بھئی واہ، اے سئیں، اے باوڑا دے وچ ایویں آکھو دکان ہے اپݨے شاکر بھائی دی، استاد شاکر بھائی، ٹیلر ماسٹر، اللہ سئیں انہیں کوں خوش تے آباد تے شاد رکھے۔ اور میرے کپڑے سیتے نے، میں تے انہیں the fan تھی ڳیا۔ فٹنگ وی وی آئی پی سندھ آلیاں کولوں وی کراس کر ڳئے۔ ماشاءاللہ ٻہوں ہی اچھے۔ اور پانچے the design ایویں کیتے نے، میں تاں خود پریشان تھی ڳیا۔ میں پئی کھڑا، پانچے فل ماحول اچ ہن۔ میں تاں خود پریشان ہاں استاد دی ڈیزائننگ توں، استاد دے ماشاءاللہ ٻہوں ہی اچھی پرسنالٹی اچ کپڑے سیندن۔ اور تساں میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو، میرے کمال محبتاں ہوسن۔ باقی لو you تھی ڳیا۔